Selam dostlar, tasvirini sergida bayan go'ray. Bir ibrati bayan de tasvirdan axira bo'lar asaravoy. Da bayan de zanano baraki de mana bi xapani shay. Nan zaman ugal kala gani bajani go'ri ma vich da islami bayan dar bandi go'ram nan. Dostlar, zabun da channel subscribe ki kata suda video gani khoxi nur video gani mam dar da sikom. زمون مقصد بدا الله در ازاوی الله تاسو ټول مسلمانان خوشحاله لري مون ټول مسلمانان و در الله عمل کولو توفیق راکی ازی دا بیان درف تزو تاسو دا بیان وری و السلام پا اغی زنانم لانت وریگی چه بلی لخالق دی خالق کی خودون کی او خال لگون کی پدوارو دا اللہ لانت وریگی پا اغی زنانم دا اللہ لانت چوبیس گیٹی وریگی چاگا دا اروزی نرائکی اروزی اوباسی لیدیم دی خلقت بدلی کن بدلی پتم نلگی چی دا دی صورت سنگ دا اروزی چی نرائکی او اوباسی چوبیس گیٹی پا دی زنان دا اللہ لانت وریگی وجہ صدا دا اللہ خلقت ولی بدلی پا اغی زنانم اللہ لانت ویلے دی چه کم زنانا دی غاخون و منس که دا لاری کولاوی دا لاری کولاوی پا دی سرم خلقت بدلی گیری دو غاخون و منس که چه دا لاری کولاوی پا دیم دا اللہ لانت وری گی زنانو بچیم کم طرف تلاڑل بچیم کم طرف تلاڑل کورونم کم طرف تلاڑل دیری بی برکتای را للی دیری بی حیائی را دندشولی دیر کورونو نا دا امن او دا سکون جنووتو امن او دا سکون جنووتو بی بیانو دا بچی مسخوتن که نوی اے ناری نو تاسوی که نوی دا یو یو صحابی واقعی ورطا مسخوتن بیانوی دی کورونو کی حالت بل طرف تروان دی یو عالم وی سکول کی میوارا ادرول وی تا بس جوڑے گی تا وی یو الگ پکی ادرے دوی چیزا بس صحابی جوڑے گی مچی بچی از تا صحابی پی جنی صحابی خوچی نبی علیہ السلام ملی دلے پا غی ایمان راوڑے پا حالت دا ایمان کی دا دنیا نتلے اما تیوی چی نوری نپی جنما خکور را تا ہر اورز ہر اشپا دا صحابی قیصہ بیانی گی جو پا صحابو مین شوی مازکوی چی صحابی بجوڑے گا منتا دا بچون تپوسو کوای سب جوڑے گی سب جوڑے گی یقین وکی چی تباہی طرف تروانی تا سنند زوانانو دا گیری ولی دلے دا ڈیزن ام پکی اولی دلی قسم پا اللہ چی یریگم یریگم ام دا کور رڑتو نشی چی پا کم کور کی دیسی زوانی اے زوانا دا جولای در تا دیسی خورا کم منت تر تو کما دا علماء در پسی طول راغن کما پخپو دی پریوزو چی تا چی پا دیکی دا نخری کئی تا کتلی دی چی دا 124,000 پیغمبرانو پا یوزے دا اغی سنت و مزاق تی اوڑاو کو تلا پا کور کی ناسی پلارا تا دیسی زوی کور کی پری دی زوان دا کور رڑتاو نشی چرتا دا کور نبا دی دا بی دینای اڈا جوڑا شی اڈا اڈا دا تسکے بچیاوائی پا کم طرح پروانی ماو رکے دا مور دیو رکے دا بچیو رکے دا خاندان رکے تا چی دا قینچی رالی او دا 124,000 پیغمبرانو دا سنتو پا یوٹے مزاق اڑاوئے زب خدای لجواب سور کو تبا میدان محشر کے سنگ دا پیغمبرانو مخیل ورزی تبا دا امام الانبیاء مخیل ورزی مخامخ کی گی با نوچی تا دا توہین کڑی دا گورے توہین دے دا مزاق دے مزاق توبی تیو باسو